في مباراة نكون ولا نكون هنا على بين في ارض اي بين. جمال امشي يا ابو جمال، الساحي معلول، معلول وحط الكره، هي يا الاولاد، ضربه جزاء، ضربه جزاء لكن ما يزفرهاش بانغورا. هاو بديناها، هاو بديناها، ماريو ابو بكر بانغورا 13. stop الى سونزو. هذه شو اسمها؟ هذه شو اسمها؟ بربي شو اسمها هذه؟ هذه في القانون شو اسمها؟ ضربه جزاء. المنتخب الوطني التونسي تتنفذ الكره على القائم الثاني وفرصه المنتخب التونسي، محاولة جريئة، شيء يفرح، البداية باهيه. يعطي كرة المنتخب التونسي، يقرب الكرة، خذها يا معلول، اضرب يا معلول، باهي عليه. تمشي كرة للمنتخب الزامبي، يعطي كرة على اليمين، تمشي الكرة موزوندا، موزوندا خطيرة على المنتخب التونسي، رد بالك يا ستار. بعد الكرة الثانية، خذ الكرة الثانية، باهية باهية حسين الراقد. ترجع كرة منتخب زامبيا، يدوروا الكرة، رد بالك يشوطوا، يشوطوا يا ستار يا مانع الاخطار، اكتب لنا حسن الاقدار. احتج على الحكم الاول، الاخطاء داخله في اللعبة، كما هو يحطك في الحنديره، امشي امشي يا حكايش، يحطهم هما في الحنديره. يمشي بالكرة وبالخزري، تمشي بالراس من الدفاع، يضرب كرة والحارس كندي. ترجع الكرة مرة أخرى للفريق الزامبي، رد بالك رد بالك، وزع كرة، أو توا لحظة الصعوبة تيح له، برافو ال tackling صحيح، مشينا فيها، لا مازلنا. تمشي كرة مرة أخرى منتخب الزامبي، حذاري حذاري، حط ساقيك، كلابا يسدد الكرة من ألطاف الله، كرة من ألطاف الله. ترجع الكرة على هجوم لفريق الزامبي، رد بالك يسدد، والبلبولي خارج، كرة ركنية رائعة من البلبولي. طريق الرينفورد كلابا، كلابا والراسية والدفاع، حتى الجولو، حتى الجولو صعيب يربح لكن صعيب تربحه. يعني معلول، علي معلول، وكرة خطيرة وكرة out، cadeau من علي معلول، cadeau. حذاري من الركنيات من رينفورد كلابا. 38 دقيقة لعب في الشوط الأول، الراسية ينقذ الكرة أحمد العكاشي وتضرب كرة والدفاع مرت سليمة، يمشي يوسف المساكني فماش خطأ، والكرة خطيرة للفريق الزامبي، خطيرة وصعبة وكرة خطيرة والركنية، كرة ما زالت في الميدان، نعم corner لفريق زامبيا. واحدة يوسف، واحدة يا مساكني، واحدة يا مساكني، ادخل يا يوسف، كرة ضعيفة برشا من يوسف المساكني، عمل الصعب. ارجع الكرة خطير جدا، هذا موزوندا، هذا موزوندا خطير وحارس رائع جدا، رائع جدا، بلبولي وحده يربحهم، او قول بلبولي وحده يوقفهم، لانه بلبولي لن يسجل ايضا، مش ممكن، مش ممكن. بلبولي الوحيد الفائق، عبد النور راقد، البدوي راقد، حسين الراقد، جمال الراقد، يوسف الراقد، وهبي الراقد، ياسين الراقد، العكاشي الراقد، متى تستفيقون؟ اللي خاف راه ما يتعداش، يلزم المجازفة، رد بالك، ملا كورة والستار يا ربي، ملا كورة ضيعها مانويل مايوكا. ترجع الكورة مرة أخرى، ماناش قادرين نخرجوا كورة وتسديدة، وبلبولي، بلبولي بطل، بلبولي أحسن لاعب في الكان. كورة 0-0 الشوط الأول، شوط سيء جدا المنتخب التونسي دون تغييرات، بلبولي، بدوي، معلول، بن يوسف، عبد النور، الراقد، ساحي، خزري، مساكني، شيخاوي وعكاشي. نفذ مليح يا خزري، يمشي بالخزري والراسية وكرة لم تأتي، كرة صعبة، كانت كرة قريبة، الكرة الثابتة. كلابا، قلت لك تونس إذا توقف كلابا وتوقف زينكولوما، رد بالك، كرة خطيرة، ترجع الكرة عن طريق كلابا، يوزع كرة الحارس بلبولي مرة أخرى على القائم الأول، أول كرة لزامبيا، كرة خطيرة، ارجع معاه يا رامي، ارجع معاه، اخرج اخرج يا رامي، والبدوي وكرة ضربة مرمى، برافو رامي. باهي لحد الآن نقلوا من خطورة الخصم، لكن هجوميا مش موجودين كالعادة. ترجع كرة مرة أخرى وتسديدة وكرة برا الزامبي والتسديدة والحارس بلبولي. باهي رامي البدوي، فيها إعاقة والله، فيها هو صحيح، النمس، النمس تخوبت فيها وبحث على ضربة جزاء والتسديدة والدفاع، كرة رد بالك سيام، امشي انت قبله، سيام بن يوسف مؤخر، والكرة خطيرة والفريق الزامبي وكرة صعبة وخطيرة وهدف أول طبيعي، الهدف الأول لمايوكا، هدف أول مستحق لزامبيا عن طريق مانويل مايوكا. 1 زامبيا 0 تونس. مش ممكن، مش ممكن. كرة ترجع من وسط الميدان بعد الهدف الاول. مؤخر التالي اللاعب سيام بن يوسف باش ياخذ كرة بالراس. شوف الدفاع، شوف عملوا اللي حبوا، يضرب كرة وهدف. ما كل مرة تسلم الجرة، المرة هذه كسروها على روسنا بهدف مستحق للفريق الزامبي. شوف كالاباش يعمل، قلت لكم وقفوا كالابا وسينجولوما، قلت لكم وقفوا الرينفورد. كالابا يعمل اللي يحب، ملاعب كبير كبير برشا، يعمل اللي يحب ولقى يديه لاعبين ضعاف برشا في كثير من الحالات. 1-0 للمنتخب الزامبي، 1-0 عن طريق الرينفورد كلبا. النور deuxième balle، فماش وسط، فماش وسط، équipe تكور من غير وسط، وفرصه خطيرة وكبيره والهدف الثاني يضيع. اليوم الماتش هذا كان لعبناه مع الكونغو الحمد لله. واحد يطلع ويقول الحقيقة، هل هذا مستوانا ام اننا يعني ينقصنا شيء ثاني؟ هدف ثاني قريب. والله اجتهد بشكل كبير البدوي، يحاول والتسديده وفرصه والهدف الثاني يضيع. الهدف الثاني والضربه القاضية مرة اخرى ايمانويل مايوكا. ده بالراس، دقيقة 70 في نفس التوقيت سجلنا من الكاب فيردي. هل ينقلب منتخب بلدي الان؟ يمشي بالكرة بالراس، حاطه، انقلب منتخب بلدي، انقلب منتخب بلدي، التعادل عكاشي جول، هدف لهدف لنصور قرطاج. ال constat نفسه سامحني يا بلبولي ما نجمش نغيره، لكن رجعنا في نفس التوقيت ضد الكاب فيردي، هدف التعادل. قلت لك نقلبوها 1-2، يلا يا ربي انصرنا، انصرنا يا رب العالمين. كورة على القائم الاول تمشي بالراس للثاني، عكسه يحطها في الشباك، هدف لهدف في مرمى كينيدي مواني في أسوأ ماتش لتونس من سنوات. هدف التعادل، هدف التعادل، ان شاء الله يعطينا روح، ان شاء الله يعطينا ثقة. هنا تبديت الراس من سيام ولا نصوم على التهديف. عكاشي جول، العكاشي هدف بالحق. امشي بالكورة مساكني يوصلها، هي يا معلول، عوداله عوداله، حطها، امشي اجري يا ساحي شبيك. عودوا في رجلي، خذها انت. اوه مشات الكورة للفريق الزامبي والحارس، يا ربي يا ساتر يا ستار يا مان على اختار. هجمة وهجوم، كره ترجع عن طريق رامي في وسط الميدان، تلعب الكره المنتخب الوطني التونسي، يهرب حمزة يونس، حمزة يونس لاعب راس جراد البلغاري، حطها له، طاح ضربه جزاء، طاح ضربه جزاء، ضربه جزاء، مش معقول، الكاف ضدنا، لا لا عاد، لا عاد، لا عاد توا، لا عاد، لا عاد، تضحك يا بنكوره، تضحك، لا عاد. شنو هذا؟ شنو هذا؟ ضربه جزاء، ضربة جزاء ويشوف فيها ماريو بانغورا. ضربة جزاء المنتخب التونسي، حتى واحد ما يقول لي لا، ضربة جزاء مش ممكن، وكرة خطيرة وفرصة المنتخب التونسي. امشي ياسين، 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 وصل له كرة، كرة خطيرة، منصر شيخاوي والركنية المنتخب التونسي. انت شوتها يا منصر، انت شوت، اعملوها، سجلوها، فرحونا، خطيرة، يضرب انت مرة أخرى، يا الله على كرة غريبة، مرتدة خطيرة، مرتدة خطيرة، لا لا كلبا، لا كلبا، اوه يا رامي يا بطل، رامي الاعتصامي، رامي الانتحاري، برافو يا البدوي. ليك يوسف النمس، واحدة يا يوسف، واحدة يا يوسف، مساكني، يوسف المساكني، يوسف المساكني، الهدف الثاني، فعلناها، ضربناهم، انتصرنا يا رب، 2-1 عن طريق الشيخاوي، كرة من يوسف المساكني، النمس، النمس يوزع كرة والشيخاوي جول، الهدف الثاني، استهلناها، استحقناها، الله في 20 دقيقة الثانية، عاد منتخب بلادي، عادت رجال بلادي، ضرب أولادي، أسعد وأحفادي، أبكوا أولادي في الجول الثاني شيخاوي في الوقت القاتل. أي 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 ملا تونس، ملا تونس في 20 دقيقة، ملا زر عنا ميسالش، ملا روح عنا ميسالش، نخسروا ميسالش ونرجعوا ونعدلوا ونربحوا. الهدف الثاني يا شيخاوي. الهدف الثاني يا شيخاوي. شوف ال passe، شوف ال cross. الان الحمد لله ما خرجكش يا النمس. الله شيخاوي، جول. مراجعة كبيرة، مراجعة كبيرة. لن أناقض نفسي، الفريق التونسي غير موجود بالمرة عام الى حدود دقيقة 70، ومن بعد ظهر المعدن بعد التعادل. هذا بالك ربي معانا. Tunisie يا Tunisie، معاك ربي والنبي. Tunisie يا Tunisie، معاك ربي والنبي. 30 ثانية، كسبناهم يا رب. رد بالك يوزع، رد بالك يوزع، رد بالك، رد بالك، شاطر يا ساتر يا ستار يا مان على اختار. فعلناها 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 وانتصرنا. 70 دقيقة سيئة جدا و20 دقيقة من ذكريات الكان.